ادا اڄوڪا ڇورا ڏسين ٿو سڄو ڏينهن گهر جي مٿان ٽانڊو رکيا ويٺا آهن، سڄو ڏينهن اونڌا لڳا پيا آهن اهي فلمن ۽ موبائلن جي چڪر ۾. ادا چوان اهو وري ڪيئن؟ سائين رحيم بادشاهه اڄڪلهه جا مائٽ ويچارا سڄو ڏينهن سامان سيڌي ۾ آهن پورا، اهي ڪلهه جا ڇورا جيڪي اڄ جا نوجوان اهي ته رڳو پيڪيجن ۾ نه پورا. اڄ جا ڇورا آهن رڳو موبائلن ۾ خدا جي مار پين دماغ ئي اسان جو خراب ڪري ڇڏيو اٿن. اڳي اهي ڪٿي هئا ڙي موبائل ڪٿي هئا موبائل هر هفتي انهن نڀاڳن جا پيڪيج فلاڻ ڪم چئين آئون اٺو آئون اٺو ٺپ چيو ڪو ٿا ڪن. او ادا چڙيا چئين سورانا سچ ٿو مون وارو ڇورو اٿئي نه سڄي رات انهي موبائل تي ٽورو لڳو پيو آ. صحيح. نه ٿس ڪم جي نه ٿس ڪار جي. صحيح ٿا چئو بلڪل مون وارو ڇورو جو به ائين دانڪي ملي پئي اٿس اهو به موبائل ڏسي ڏسي دوڏائي ٻاهر نڪري آيا اٿس. بس سائين ڇا ڪجي هي ڪهڙو دور ڏسڻو اسان کي هن کان اڳي مري وڃون ها سٺو يار. بس يار ڇا ڪجي. ڇورا اهي بس. هنن پوڙهن ته آزار ڪري ڇڏيو آ. سڄو ڏينهن ٿا جهڳي هڻن. پاڻ وارو دور هوندو هو. هل سائين اهو دور هو. سائين ان ٽيم تي ميها به ميها ٺهندا هئا. تورين جي ڀاڄي به ڀاڄي هوندي هئي. جواني هئي سائين جواني ڇا ٻڌايان توکي. هجي ها ڪا ڪوئا مار دوا ته انهن ٽنهي کي پورو ڪيان ها. ترسو وينجهي وٺان. ٻوري ڪڻڪ جي رکي اسان بڇري هليا ويندا هئاسين. چاچڙيا مان توکي ڇا ٻڌايان ادي جمعي جو گهر هوندو هو تقريبن ڪو مان سمجهان ٿو 12 ڪلو ميٽر کن پري. ها سائين اهو خبر آ اسان کي. پنڌ ايندو هومانس. اڇا. اتان لسي جو جڳ وٺي وري وڃي گهر کڻي ويندو هومانس. واه سائين واه. ها سائين ها. ٽنگن ۾ طاقت هئي. سائين جواني هئي اهو دور هو. ڏسو اسان جون ڳالهيون ٻڌي اهو ٻلي مهانڊو اسان کي ڏسي ڪيئن ٿو. ادا جمعه چئو سچ ٿا. اڄڪلهه جا مائٽ ويچارا سڄو ڏينهن سامان سيڌي ۾ آهن پورا. اهي ڪلهه جا ڇورا جيڪي اڄ جا نوجوان اهي ته رڳو پيڪيجن ۾ آهن پورا. ويو وڃي اتي نڪتو. ڏسو ڏسو حالت ڏسو ڪيئن ٿو ڏسو سيٽ سيٽ. اڙي او ڇورا ڪاڏي؟ وڃان ٿو گهر ٻيو ڪاڏي؟ اڙي پوء اسان کي ڪير گاڏيء تي کنيون هلندو؟ توهان ته ڪنهن وقت ۾ ٽي ٽي ٻوريون ڪلهن تي کڻي توهان بڇهري ويندا هئو نه، هاڻي وڃو پنڌ ته خبر پويو. اڙي بابا سنو، او بابا، بابا مان ته تنهنجو چاچو آهيان، مون کي ته گهر کڻي هل نه بابا. ها، جنهن مهل 12 ڪلو ميٽر لسي وٺڻ ويندين هئين، اتي بس هاڻي وک پنڌ اٿئي، پنڌ ڪر ته خبر پوئي. اڙي ائين نه ڪر، حياء ڪر ڇورا، حياء ڪر، اهو زمانو هو، هاڻي اسان جي عمر ڏس. پٽ، مون چلهي کي ته کنيو هلي يار، ائين نه ڪر، ائين نه ڪر پٽ. ڪيڏا نه تنهنجي نانيء تي منهنجا ٿورا آهن. او ابا، او ٻچا، او منهنجا ابا، مون کي به کنيون هل يار، او چتوڙا، مون کي به کنيون هل يار، گوڏن ۾ سور آ مون کي، کنيون هل، او ابا، ابا کنيون هل، لک جي لعنت. ادا وڏو بيستو آ، وڏو ڪو بي نڪو آ. او سنو. لک جي لعنت بي غيرت. جي لعنت تي تم. بي غيرت وارو لعنت تي. مار بس خدا جي وڏو لعنتي.